تخالي حيلي أب تقرأي زول حيلي ويكا أتو أيتأفني بارنتي يقبلني زبل حيلي محازو توزيحو أبزي جسعات تمالي مسبل تقلنا خوينم نحزب تقرأي نمتفع زوفرو بناي وحلل زخونة التحزا ناي مكل خال سراوي تقرأين بس ثلاث بوليتيكيين تزحزوه حد كيادون حجي عمناي تقرأي قداي يدوم العلم قل يوم دقاف كساب محافظ وصحلو سلازي تقرأي كم تناي تمال زي كونت حيلتها تازو السقطلو أما خطة أوزولت مخنياتو ناي هلون حدا جازلهم كللات كوني خليهم ناي تبع كللات ويكال كالوت حيلتات مستقراي حجز حورلو إيزلو سلازي تي كرت ناي بوليتيكا ويكاتي السلالفة قلت يزخونلو ملك إيزلو قفا كم بهراوي بايتون عباي تقراي أطبقنا نخننو تقباري قفا كل يوبلو حزب تقراي أب تاريخو ترينايو كاب قدم كاب تنتي جميرنا ترينايو أب قالسي من مجدد وزي كونه بعلو نزمتو وررتي نممكات بارنت نزي مقبال نايو على زخونه تاريخ زلو محبر السب حزبي كبر محبر السبي زخونه سب أجددو قفيفو قادلو زخيل زي كون حبرات السبي مخنياتو بارنا زي يقبل ننازنتون نخبرون زي جنق حبرات السبي سلازي كم زي عين التقبارات كله يمزل الأمنات يبلنا قفا عدلا يكونن لنا نعمل حدث يكونن قفيف كاخت قادلو أجديد كازغون نجار كالي يسرح كوخت تسرحس أيتخيل مخديانتو مقدال مالت مقبالي دلي تقبل كايو بلب تقبل كايو أوقت واسع الكامبر تجديد كاتيخا نحسب فلالين هالو كاتيخا زي أمن كلا كاتيخا أدمع سرح خازو الأمنتون يبلنا سلازي أوزي نحزب تجراي زي متن تجبارات يهلو يمزل الأمنت يلن تليجن أترينا نخوننو بوانا نت أجندة خوينا مزلو أوزي لمغنى أوزي مسار الزجبري زم أجندة خمتاي زوجس يمزل جن نحبرت تسمنا خنقلص ندالي نحنا بقدماء ميدياون بزاي كيدانا بومبرنا غريبو أبريت ميديا ذهبوا مبرهي بزعازي نيرو نحنا زلنا خمود بحبريتها كسبتها بزاي كيدانا زغربا زنورنا حبريتها قفا زي كونس مقداد زبلي أزي بزحات سبات كقول دلو بزحات سبات كي تردهم حسب كبلو تجنزبنا هنا نحنا خمود بزلنا من تايو قفا خبال كله نخلو أمن قد زرخب كايو أجدد كا قفيف كا مساعد زبل أمنتي مقدار كا تمالي عبال تديف زنبرة ناب تديف نخملس نابتو زنبرة حيل خملس مقدار عينت نجر له زويلينا حجون زلنا عملت نسي نجر جن نزي زلعلنا حسب مسارات غيرهم كاستفلا على أكلات مصنع حبريتها مسارات غيرنا كوميتيت عايشنا لنا خمودب أما غلن أكل إنكوابتات استفلا نجر تليو أبحث الجزيون مجلس نحنا لنا خيديو توانا نجر جن حزبنا خردوز ندلي أجدد كا مقفاف أدلايكم ذيكونن أترينا كم نخونون حزبنا خردنا ندلي مزيد تحيزنا مسقفة حدا خنقولون ندلي نجر له مبزحتو تي حبريتا ويكات بروباغندا خمتا ايو زوت زله زبل حبرتسبنا بدن بخردون ندلي حدا عبد سابا أبقربا جزء استطاعش ودباتن بلتقنان عوشتنا زلو حمسة مسرعيلنا نعمتهم أكلاتن استوعد السرح يفصم اللو يجور اللو زبل أمنة لنا نهب علوم زخونو سبات أكتما بمتان سب ترجاجي سرح قيسرح كرعد كبتن زجبر ورتات عم دابون أبتقسي عم دامنوي أبزخر كايو ورتات اللو زي نهب علوم أجندة نهب علوم بروباغندا نمسفح زخد وزلو قيادي بلتقنا كم جمرة جميرو حزب تجري نخطف استلع عليه حيل سلزقنا قديتو يمثلني نجرجن تجارو قينام أبزي نايبل تجنا علمان مفصام زنك أساقس زلوا ببروباغندا يكون بتجبار زنك أساقس زلوا
ብጣዕሚ ንሓዝን ህዝብና እውን ክርድኦም ክፈልዮም ንደሊ ምስ ብልጽግና ዘለው ኣብ አዲስ አበባ ዘለው ንሕና ጻዕዳ ባንዳ ኢልና ነቕምጦም ኣካላት ንሳቶም ግልጺ ሕብረተሰብና ይፈልጦም ይርድኦም እዩ ኣብ አዲስ አበባ ዝኸደ ፖለቲከኛ እውን ህዝብና ታይ ዓይነት ኣመለኻኽታ ከም ዝሕዝ ፍሉጥ እዩ ተዋና ጸገም ኮይኑ ዘሎ ኣብ ውሽጥና ጸሊም ባንዳ ኢልና ዘቕመጥናዮም ወይ ከዓ ሓምሻይ መስርዕ ንብሎም ንሳቶም እዮም ከቢድ ሓደጋ ንህዝቢ ትግራይ ኮይኖም ዘሎ ምክንያቱ እዞም ሰባት እዚኣቶም ክትፈልዮም ከቢድ እዩ ኣይትፈልጦምን ኢኻ ምክንያቱ ህዝቢ ትግራይ ዝደልዮም ዝዛረቡ ኣብቲ መኸተኹም ዘለዉ እዮም ሓሳባቶም ኩሉ ነገራቶም ዘርእዩ ብተግባር ግን ናይ ብልጽግና ዓላማ ንምፍጻም ዝንቀሳቐሱ እዮም ብዝተፈላለየ መንገዲ ውድብና ዘረጋገጾ ሓምሻይ መስርዕ ኢልና ንድምድሞም ኣካላት ዝተፈላለዩ ኣካላት ኣለዉ ኣብዚ ግልጽ ምግባር ተዘይድልየ እኳ ከም ውድብና ግን ጥሉል ዝኾነ ሓበሬታ ዘለና እዩ እዚ ሓምሻይ መስርዕ እንታይ ዝገብር ዘሎ ንኣብነት እኳ ኣብ ትማሊ ዝነበረት ኣብ 05 ከባቢ ዝተፈጠረ ተርእናዮ ድራማ ናቱ ኣካል እዩ ህዝቢ ክረጋጋዕ የብሉን ናይ ባዕልካ ካሜራ ተዳሉ ኣብቲ ሕብረተሰብ ሓበሬታ ክብተን ትገብር ክእከብ ትገብር ብቀትሪ ሓንቲ መኪና ዳሊኻ ህዝቢ ናብ ራዕዲ ዝወስድ ተቐባልነት ዘይብሉ ተግባር ምዃኑ ከም ውድብና ኣጻሪና ዝበጻሕናዮ እዩ እዚ ብመንግስቲ ደረጃ መግለፂ ህወሃበሉ እውን ንጽበ ኣለና እዚ ተግባር እዚ ንሕብረተሰብና ዝብትን ንሕብረተሰብና ዘዳኽም ዓዲ ኣልቦ ዝገብር ኣካይዳ እዩ ስለዚ ኣብ ዝተፈላለየ ቦታ ኣብ ዝተፈላለየ ውዳበ ብውልቀ ደረጃ እውን ዘለው እዚኣቶም ህዝብና ክቃለሶም ጻውዒትና ነቕርብ ብፕሮፓጋንዳ ናይ እዚኣቶም ሕብረተሰብና ከይብተን ሕብረተሰብና ከይርዕድ ኣድህቦ ክበሎም ክቃለሶም ንህዝብና ጻውዒት ነቕርብ ብጣዕሚ ሓደገኛ ኣካይዳ ዝተናበበ ኣካይዳ ዓላማ ናይ ብልጽግና ንምፍጻም ዝኽየድ ዘሎ ኣካይዳ ከይዱ እንታይ ረብሓ ከም ዘምፀሎም ምንም ግልጽ ኣይኮነን ዘይሩ ግን ይኸድዎ ኣለዉ ቶም ድራማታት ሕብረተሰብና ክርድኦም ብደንብ ንደሊ ዝምልከቶ ኣካል ሓይልታት ጸጥታ ትግራይ መንግስቲ ትግራይ ነዚ ኣትሪሩ ክቃለሶ ዘየዳግም ውሳነታት ክውስነሉ ጻውዒትና ነቕርብ ንዚ ስለዚ ኣፍቱ ግፋ ዝብል ዘለና እምነት እዚ እዩ ነገር ግን ከም ብሄራዊ ባይቶና ንገብሮ ቃልሲ ሕብረተሰብና ተገዲዱ ክግፈፍ የብሉን ኣሚኑሉ ምክንያቱ ካብ ትግራይ ወፃኢ ካልእ ዓዲ የብሉን ጸላይ ተሪርና ተዘይተቃሊስናዮ ከጥፈና ካብ መጀመርያ ጀሚሩ ዝኸደሉ ክያዶታት ክሳብ ሕጂ ዘቐጽሎ ዘሎ ናይ 100 ዓመት ትልመውፅዩ ዝተፈላለዩ ሓበሬታት ክንፈልጦ ህዝቢ ትግራይ ንምጥፋእ ስለ ዝኾነ ብኡ ዝምጥነ ካይዳ ብኡ ርዲኢትና ብኡ መሰረት ገርና ኣሚንና ክንቃለስ ግን ጻውዒትና ነቕርብ ስለዚ ኣብ ጎኒ ህዝብና ኮይና ንቃለሶ ነገራት እናተቃለስና ንሕብረተሰብና ሓበሬታ እናቕበልና ቃልስና ኣብዚ ቀጻሊ ከም ዝኸውን ተኸታታሊ መግለጽታት እውን ከም ንወሉ ሕብረተሰብና ክንርዳእ ንደሊ